بسم اللہ الرحمن الرحیم. ذرا غور سے سنیے. عم یتساءلون. اب دوبارہ پڑھیں. عم یتساءلون. ذرا غور سے سنیے. عن النبأ العظیم. اب دوبارہ پڑھیں. عن النبأ العظیم. ذرا غور سے سنیے. الذی هم فیہ مختلفون. اب دوبارہ پڑھیں. الذی هم فیہ مختلفون. ذرا غور سے سنیے. کلا سیعلمون. اب دوبارہ پڑھیں. کلا سیعلمون. ذرا غور سے سنیے. ثم کلا سیعلمون. اب دوبارہ پڑھیں. ثم کلا سیعلمون. ذرا غور سے سنیے. الم نجعل الارض مہادا. اب دوبارہ پڑھیں. الم نجعل الارض مہادا. ذرا غور سے سنیے. والجبال اوتادا. اب دوبارہ پڑھیں. والجبال اوتادا. ذرا غور سے سنیے. وخلقناکم ازواجا. اب دوبارہ پڑھیں. وخلقناکم ازواجا. ذرا غور سے سنیے. وجعلنا نومکم سباتا. اب دوبارہ پڑھیں. وجعلنا نومکم سباتا. ذرا غور سے سنیے. وجعلنا اللیل لباسا. اب دوبارہ پڑھیں. وجعلنا اللیل لباسا. ذرا غور سے سنیے. وجعلنا النہار معاشا. اب دوبارہ پڑھیں. وجعلنا النہار معاشا. ذرا غور سے سنیے. وبنینا فوقکم سبعا شدادا. اب دوبارہ پڑھیں. وبنینا فوقکم سبعا شدادا. ذرا غور سے سنیے. وجعلنا سراجا وہاجا. اب دوبارہ پڑھیں. وجعلنا سراجا وہاجا. ذرا غور سے سنیے. وأنزلنا من المعصرات ماء ثجاجا. اب دوبارہ پڑھیں. وأنزلنا من المعصرات ماء ثجاجا. ذرا غور سے سنیے. لنخرج به حبا ونباتا. اب دوبارہ پڑھیں. لنخرج به حبا ونباتا. ذرا غور سے سنیے. وجنات الفافا. اب دوبارہ پڑھیں. وجنات الفافا. ذرا غور سے سنیے. ان یوم الفصل کان میقاتا. اب دوبارہ پڑھیں. ان یوم الفصل کان میقاتا. ذرا غور سے سنیے. یوم ينفخ في الصور فتأتون افواجا. اب دوبارہ پڑھیں. یوم ينفخ في الصور فتأتون افواجا. ذرا غور سے سنیے. وفتحت السماء فكانت ابوابا. اب دوبارہ پڑھیں. وفتحت السماء فكانت ابوابا. ذرا غور سے سنیے. وسيرت الجبال فكانت سرابا. اب دوبارہ پڑھیں. وسيرت الجبال فكانت سرابا. ذرا غور سے سنیے. ان جہنم كانت مرصادا. اب دوبارہ پڑھیں. ان جہنم كانت مرصادا. ذرا غور سے سنیے. للطاغین مآبا. اب دوبارہ پڑھیں. للطاغین مآبا. ذرا غور سے سنیے. لابثین فیہا احقابا. اب دوبارہ پڑھیں. لابثین فیہا احقابا. ذرا غور سے سنیے.
لا يذوقون فيها بردا ولا شرابا. اب دوبارہ پڑھیں. لا يذوقون فيها بردا ولا شرابا. ذرا غور سے سنیے. إلا حميما وغساقا. اب دوبارہ پڑھیں. إلا حميما وغساقا. ذرا غور سے سنیے. جزاء وفاقا. اب دوبارہ پڑھیں. جزاء وفاقا. ذرا غور سے سنیے. إنهم كانوا لا يرجون حسابا. اب دوبارہ پڑھیں. إنهم كانوا لا يرجون حسابا. ذرا غور سے سنیے. وكذبوا بآياتنا كذابا. اب دوبارہ پڑھیں. وكذبوا بآياتنا كذابا. ذرا غور سے سنیے. وكل شيء أحصيناه كتابا. اب دوبارہ پڑھیں. وكل شيء أحصيناه كتابا. ذرا غور سے سنیے. فذوقوا فلن نزيدكم إلا عذابا. اب دوبارہ پڑھیں. فذوقوا فلن نزيدكم إلا عذابا. ذرا غور سے سنیے. إن للمتقين مفازا. اب دوبارہ پڑھیں. إن للمتقين مفازا. ذرا غور سے سنیے. حدائق وأعنابا. اب دوبارہ پڑھیں. حدائق وأعنابا. ذرا غور سے سنیے. وكواعب أترابا. اب دوبارہ پڑھیں. وكواعب أترابا. ذرا غور سے سنیے. وكأسا دهاقا. اب دوبارہ پڑھیں. وكأسا دهاقا. ذرا غور سے سنیے. لا يسمعون فيها لغوا ولا كذابا. اب دوبارہ پڑھیں. لا يسمعون فيها لغوا ولا كذابا. ذرا غور سے سنیے. جزاء من ربك عطاء حسابا. اب دوبارہ پڑھیں. جزاء من ربك عطاء حسابا. ذرا غور سے سنیے. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. اب دوبارہ پڑھیں. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. ذرا غور سے سنیے. يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. اب دوبارہ پڑھیں. يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. ذرا غور سے سنیے. ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. اب دوبارہ پڑھیں. ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. ذرا غور سے سنیے. إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. اب دوبارہ پڑھیں. إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. صدق الله العلي العظيم.